دكتورة أمل خليفة، باحثة متخصصة في الشأن الفلسطيني. يعني فلسطين ليست ملكا للفلسطينيين، وإنما هي ملك للأمة الإسلامية. نحن أمة، ولا بد أن نفهم معنى أننا أمة. نحن في الصلاة لا نستطيع أن نقول حتى لو صلينا وحدنا إياك أعبد وإياك أستعين. نحن نقول في الصلاة إياك نعبد وإياك نستعين، لأننا أمة. والقرآن كله يا أيها الذين آمنوا، لا يوجد في القرآن ولو مرة واحدة يا أيها الذي آمن. فنحن أمة، الأمة هذه لها مقدسات. إذا كانت الكعبة من مقدسات الأمة أو هي رأس مقدسات الأمة، فالمسجد الأقصى كذلك، لأن الله تبارك وتعالى جمع ما بين المسجد الحرام والمسجد الأقصى في آية واحدة في سورة الإسراء: سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله. فالله تبارك وتعالى عندما ذكر المسجد الأقصى في القرآن لم يذكره لكي ينساه المسلمون، وإنما لكي يتذكروه ويدافعوا عنه. والنبي صلى الله عليه وسلم عندما ذهب في الإسراء والمعراج إلى المسجد الأقصى، جمع الله تبارك وتعالى في ساحة المسجد الأقصى كل الأنبياء. هذا شرف لم يأخذه أي مكان غير المسجد الأقصى، هذا الشرف لم تأخذه أي بقعة من بقاع الأرض. فالمسجد الأقصى الذي صلى فيه الأنبياء خلف نبينا صلى الله عليه وسلم، الآن الصهاينة يتحكمون في من يدخل ليصلي فيه أو من لا يصلي، يتحكمون في أن يدخل المسلمون الآن ليصلون أو يمنعونهم من الصلاة. وتطورت الأمور في السنوات القليلة الأخيرة عندما انشغل المسلمون عن المسجد الأقصى، بأنهم الآن أصبحوا يدخلون إليه جماعات ليصلوا بداخله وكأنه ملكا لهم، ولا وجود لأمة توصلت إلى 2 مليار الآن. فهذا عار على الأمة، ولا بد علينا أن نقوم بواجبنا، سواء كنا أفراد أو جماعات أو أحزاب أو دول إسلامية تجاه المسجد الأقصى. علينا أن نوعي الناس ونوعي الشباب بأن المسجد الأقصى لهم، وأن هناك معركة حدثنا عنها النبي صلى الله عليه وسلم عندما قال: لن تقوم الساعة حتى يقاتل المسلمون اليهود. إذن هناك معركة ستقوم بين المسلمين وبين اليهود. هذه المعركة من الذي سيدافع فيها؟ هل هم الفلسطينيين فقط أم هم العرب؟ هم كل الأمة. فهذه الأمة عندما تتجمع على هذه المعركة سننتصر على الصهاينة. فعلينا هذا الواجب، علينا واجب الدعم المالي، أن ندعم المدافعين عن المسجد الأقصى، المرابطين على أبواب الأقصى يدافعون عنه، ندعمهم وندعم أهل القدس بالمال وبالدعاء. يعني هذا الدور الذي يقومون به نيابة عن الأمة كلها، فلا بد أن نكون في ظهرهم، لا بد أن ندعمهم بأن ننشر أخبارهم، بأن ندعو الناس لأن يدفعوا إليهم الأموال ليس تبرعا، وإنما حقا من حقهم أن نقف معهم بالمال وبالدعاء وبالدعم السياسي حتى لا يستفرد بهم الصهاينة. Yani Kudüs İslam ümmeti için çok önemli bir mabet. Bizim ilk kıblemiz, Resul Aleyhisselatü Vesselam'ın miraca yükseldiği yer, miraca çıktığı yer. Yani çok önem verdiğimiz bir yapı, çok önem verdiğimiz bir ibadethane, çok önem verdiğimiz bir yer. Bu programda da hakikaten çok güzel noktalara değinildi. Kudüs'ün yeniden fethedilmesi için yeni Selahaddinlere ihtiyaç olduğu vurgulandı. Bunlar önemli noktalar. Özellikle genel başkanımızın vurguladığı şey çok güzeldi, çok hoşuma gitti. Hani Ahmetli kadınlara hitap etti ve Ahmetli kadınların da, Diyarbakırlı kadınların da hani Selahaddinleri yetiştirme noktasında hani mücadele etmeleri, cihad etmeleri, daha doğrusu bütün dünya için bu böyle. Bütün dünya Müslüman kadınlarının öncelikli vazifeleri, ilk vazifeleri Selahaddinler yetiştirmek, Kudüs'ü yeniden ele geçirmek, Kudüs'ü yeniden İslam'a kazandırmak, Kudüs'ü yeniden
fethetmek, kazanmaktır. Bundan dolayı hani biz Müslüman kadınlara çok büyük işler düşüyor. Çok görevler düşüyor. Herkes bunun bilincinde olursa, bunun farkında olursa eminim bu sorun çok çabuk çözülecektir. İslam ülkelerinin liderlerine bu konuda çok iş düşüyor. Çünkü herkes farklı yönlere bakıyor ve çok hassas bir noktamız, adeta can damarımız olan Kudüs'ü hiçbir şekilde vurgu yapılmıyor, hiçbir şekilde değinilmiyor, gündeme dahi alınmıyor. Bu aslında bizim için çok acı. Bunun mutlaka İslam liderlerinin bunu değerlendirmesi lazım. Buna önem vermesi lazım. Bunu yeniden gündeme taşımaları lazım. Ve Kudüs'ün yeniden fethi için aslında bütün İslam liderlerinin söz birliği yapması lazım. Bu noktada bir vahdet şart. Vahdet olacak, birlik olacak ki birlikten kuvvet doğar. Kudüs'ü yeniden fethedelim. Kudüs'ü yeniden kazanalım. Çünkü gün geçtikçe Kudüs'ü kaybediyoruz. Gün geçtikçe Yahudilerin baskıları artıyor. Yahudilerin Filistinliler üzerine kurmuş olduğu hakimiyet gün geçtikçe artıyor. Ama bütün dünya bunlara suskun ve hiçbir şekilde İsrail'e bir yaptırım uygulanmıyor. Bunlar çok acı noktalar. Bu noktada bütün İslam ümmetinin liderlerinin her bir ferdin aslında üzerine düşen vazifeyi hakkıyla yerine getirebilmesi gerekir.